چاگی دمگ نوکنجی ءِ نزیک آئل ٹینکر ءُ گاڑی ءِ نیام ءَ ویل پیش اتکگ۔ ویل ءِ آسرا 10 مردم بیران، جبکہ شش مردم ٹپی۔ بیران بیتگیں مردم افغان مہاجرین ءَ، جبکہ ڈرائیور ءِ سیادی چہ تفتان ءَ۔ بیگواہیں مردمانی واستہ جہد کنوکیں وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ وائس چیئرمین ماما قدیر بلوچ ءِ جنازہ سوراب ءَ بیتگ ءُ سوراب ءَ کل ءُ کسارت کنگ بوتگ۔ آئی ءِ جنازہ ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ ملیر ءَ سید ظہور شاہ ہاشمی ریفرنس لائبریری ءِ چگل دیگ ءُ عظیم دہکان ءِ دزگیری ءِ ہلاپ دمگ ءِ مردماں دگانی سرا زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں نیشنل ہائی وے بازیں کلاک داں بند کتگ۔ صدر مملکت آصف علی زرداری عراق ءِ دارالحکومت بغداد ءَ زیارت مقدسہ ءَ حاضری داتگ۔ امت مسلمہ ءِ امن، اتحاد، سلامتی ءِ واستہ ہاسیں دعا کتگ۔ آئی ءَ حضرت شیخ عبدالقادر جیلانی ءِ مزار ءِ سرا فاتحہ ونتگ۔ شپت کاظمیہ مقدسہ ءَ امام موسی الکاظم ءُ امام محمد التقی الجواد ءِ ادیرہ ءِ سرا دعا حاضری کتگ ءُ دعا ونتگ۔ جامشورو کیڈٹ کالج پٹارو ءِ پاسنگ آؤٹ پریڈ ءَ تران کنان ءَ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ورنا راج ءِ باندات اَنت، آئی ءِ کردار سازی ءَ پٹارو ءِ وڑیں ادارہانی جوانیں کردارے۔ آئی ءَ کیڈٹ کالج پٹارو ءَ یک جوانیں وانگجاہ قرار داتگ۔ جیکب آباد ءِ نزیک ببین ءَ ڈگی ءِ ویل پیش اتکگ۔ ڈگی ءِ ویل تھانہ مولاداد ءِ حد ءُ بند قادر پور موڑ ءِ نزیک پیش اتکگ، ہمودا کہ ملزماناں موٹر سائیکل سوار داشتگ ءُ آہاں لٹتگ۔ کراچی ءَ مرگ ءِ گوشت ءِ نہاد یک برے پدا گران بوتگ۔ دو روچ ءِ نیام ءَ یک سیر ءِ نہاد 200 کلدار ءِ گیشی بوتگ۔ 500 ءَ بگر 550 کلدار بہا بیوکیں مرگ ءِ گوشت نوں 750 ءَ بگر 850 کلدار ءَ بہا بیگ ءَ۔ بلوچستان ءِ گوریچانی برزی دمگ ءَ اولی برفگاری بندات بیتگ۔ چرشی ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش بوھگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا ترندیں سارتی سندھ ءُ بلوچستان ءِ تیاب دپی دمگاں سر بیت۔ Army chief and chief of defence forces field marshal Syed عاصم منیر ءَ سعودی عرب ءِ اعلی ترین اعزاز رستگ۔ I S P R ءِ ردا فیلڈ مارشل عاصم منیر ءَ سعودی عرب ءِ سرکاری تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءَ سعودی وزیر دفاع شہزادہ خالد بن سلمان ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ گھوٹکی ءِ کچہ ءِ دمگ سندھ رینجرز ءُ پولیس ءِ ہواریں کاروائی برجاہ اِنت۔ کاروائی ءَ دو ڈونگ جنگ بوتگ۔ بنشون ءِ ردا ڈونگ چھلو بکرانی ءُ آئی ءِ ہمراہ کشگ بوتگ۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ ایرڈ ایگریکلچر یونیورسٹی راولپنڈی ءِ نودربر ءُ استاد ءَ گوں ہاسیں نشست برجم داشتگ۔ نودربراں گوشتگ، سوشل میڈیا ءِ سرا شنگ بیوکیں مواد ءِ پس منظر، اصل حقائق ءِ زانگ ہژدری۔ شکارپور ءِ خانپور انڈس ہائی وے پارکو ءِ دمگ ءَ مسافر کوچ ءَ موٹر سائیکل ڈیک داتگ۔ ویل ءَ موٹر سائیکل سوار دو مردم بیران۔ پولیس ءِ ردا لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بنگلہ دیش ءُ ہندوستان ءِ نیام ءَ لینڈ پورٹ پیٹراپول ءِ سرا احتجاج ءِ سبب ءَ الرٹ شنگ کنگ بوتگ۔ بنگلہ دیش ءَ پیٹراپول ءِ نزیک عوام نو مینز لینڈ ءَ داخل بوتگ اَنت۔ غزہ ءَ اسرائیلی فوج جنگ بندی ءِ ہلاپ ورزی برجاہ، تیرگواری ءَ دو فلسطینی شہید۔ درملکی میڈیا ءِ ردا مقبوضہ دمگ ءَ اسرائیلی فوج آپریشن کنان ءَ چک ءَ ہوار دو فلسطینی شہید کتگ۔ دبئی ءَ اے سی سی انڈر 19 ایشیا کپ ءِ فائنل ءَ پاکستان شاندار کارکردگی پیش داشتگ، بھارت ءَ 191 رن ءَ چہ پروش داتگ، ٹائٹل وتی نام ءَ کتگ۔ چیف میٹرولوجسٹ سندھ امیر حیدر ءِ گوشگی کہ زکی ءَ چہ کراچی ءِ درجہ حرارت کم بوگ بندات بوتگ، جبکہ دومی روچ ءَ شہر ءَ ہور ءِ ہچ گمان نیست۔ چیف میٹرولوجسٹ سندھ امیر حیدر ءِ ردا گوستگیں روچ ءَ کراچی ءَ مج بوتگ، گوات ءِ رفتار ہم نہ بوتگ۔